کیسے کیسے ملال ہیں یارب، کیسے کیسے ملال ہیں یارب، لوگ کتنے نڈھال ہیں یارب۔ بہت شکریہ۔ کیسے کیسے ملال ہیں یارب، لوگ کتنے نڈھال ہیں یارب، اور مجھ کو تھوڑا دکھائی دیتا ہے، مجھ کو تھوڑا دکھائی دیتا ہے، میری نظریں کمال ہیں یارب۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ مجھ کو تھوڑا دکھائی دیتا ہے، میری نظریں کمال ہیں یارب۔ ایک مطلب ایک شعر اور، پیار کی ڈور سے بندھ جاتے ہیں، پیار کی ڈور سے بندھ جاتے ہیں، پیار کی ڈور سے بندھ جاتے ہیں، ایک ذرا زور سے بندھ جاتے ہیں۔ پیار کی ڈور سے بندھ جاتے ہیں، ایک ذرا زور سے بندھ جاتے ہیں، اور اس نے کوشش ہی نہیں کی ورنہ، اس نے کوشش ہی نہیں کی ورنہ ہم تو ہر اور سے بندھ جاتے ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اس نے کوشش ہی نہیں کی ورنہ ہم تو ہر اور سے بن جاتے ہیں۔ بہت شکریہ۔ عجب سی سرد راہوں میں ملیں گے، عجب سی سرد راہوں میں ملیں گے، عجب سی سرد راہوں میں ملیں گے، چلو پھر ان پناہوں میں ملیں گے۔ عجب سی سرد راہوں میں ملیں گے، چلو پھر ان پناہوں میں ملیں گے، اور ہمیں اب ڈھونڈنا مت حسن والوں، ہمیں اب ڈھونڈنا مت حسن والوں، کہ ہم ان کی نگاہوں میں ملیں گے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ ایک مطلب ایک شعر اور، قلم اٹھا کہیں لکھ لے خیال اچھا ہے، قلم اٹھا کہیں نکلے خیال اچھا، قلم اٹھا کہیں لکھ لے خیال اچھا ہے، جواب ڈھونڈتے رہنا سوال اچھا ہے۔ بہت شکریہ۔ قلم اٹھا کہیں لکھ لے خیال اچھا ہے، جواب ڈھونڈتے رہنا سوال اچھا ہے، اور ملے جو اس کے بنا کیا ہے پھر مسرت بھی، ملے جو اس کے بنا کیا ہے پھر مسرت بھی، جو اس کے ساتھ ملے پھر ملال اچھا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ ایک مطلب ایک شعر اور، ستاروں سے سجانا چاہتا تھا، ستاروں سے سجانا چاہتا تھا، میں اس کو دل بنانا چاہتا تھا۔ بہت شکریہ۔ ستاروں سے سجانا چاہتا تھا، میں اس کو دل بنانا چاہتا تھا، وہ اپنا جسم گروی رکھ گیا ہے، وہ اپنا جسم گروی رکھ گیا ہے، میں اس کی روح پانا چاہتا تھا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ وہ اپنا جسم گروی رکھ گیا ہے، میں اس کی روح پانا چاہتا تھا۔ بہت شکریہ۔ ایک مطلب ایک شعر اور، درد آنکھوں سے جھر گیا کتنا، درد آنکھوں سے جھر گیا کتنا، دیکھ کاجل بکھر گیا کتنا۔ بہت شکریہ۔ درد آنکھوں سے جھر گیا کتنا، دیکھ کاجل بکھر گیا کتنا، اور ہم جسے دیکھ کر سنورتے تھے، ہم جسے دیکھ کر سمجھتے تھے، ہم جسے دیکھ کر سنورتے تھے، آئینہ وہ نکھر گیا کتنا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ آئینہ وہ نکھر گیا کتنا۔ اب ایک مکمل غزل کے چند اشعار، مطلب پیش خدمت ہے۔ اس جیشت کی اساس تھی جانے کہاں گئی، جیشت کے ساتھ جیون کی بنیاد، اس جیشت کی اساس تھی جانے کہاں گئی، آنکھوں میں جو یہ پیاس تھی جانے کہاں گئی۔ بہت شکریہ۔ اس جیشت کی اساس تھی جانے کہاں گئی، آنکھوں میں جو یہ پیاس تھی جانے کہاں گئی، اور ملتا نہیں ہے خود کا بھی سایہ کہیں پہ اب، ملتا نہیں ہے خود کا بھی سایہ کہیں پہ اب، ایک روشنی جو پاس تھی جانے کہاں گئی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ ملتا نہیں ہے خود کا بھی سایہ کہیں پہ اب، ایک روشنی جو پاس تھی جانے کہاں گئی، اور وہ دن بہت ہنسی تھا جب پہلو نشی تھے غم، وہ دن بہت ہنسی تھا کہ پہلو نشی تھے غم، وہ شام کتنی خاص تھی جانے کہاں گئی۔ بہت شکریہ۔ اور سب کچھ تو لٹ چکا ہے فقط جسم ہے بچا، سب کچھ تو لٹ چکا ہے فقط جسم ہے بچا، جینے کی جو یہ آس تھی جانے کہاں گئی۔
सब कुछ तो लुट चुका है, फकत जिस्म है बचा। जीने की जो ये आस थी जाने कहाँ गई, और एहसास दर्द का भी अब होने लगा है कम। वाह एहसास दर्द का भी अब होने लगा है कम, इस रूह की जो यास थी जाने कहाँ गई। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। एहसास दर्द का भी अब होने लगा है कम, इस रूह की जो यास थी जाने कहाँ गई। और जाने कहाँ कहाँ से खुला है मेरा बदन, जाने कहाँ कहाँ से खुला है मेरा बदन, एक शर्म ही लिबास थी जाने कहाँ गई। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया जी। जाने कहाँ कहाँ से खुला है मेरा बदन, एक शर्म ही लिबास थी जाने कहाँ गई। और शेर आखिर कुछ यूं है कि इतना कसैला हो चुका है अब ज़बां का स्वाद, इतना कसैला हो चुका है अब ज़बां का स्वाद, लहजे की जो मिठास थी जाने कहाँ गई, इस जीस्ट की एहसास थी जाने कहाँ गई। अब एक छोटी बहर की गजल से अपनी बात खत्म करूंगा। एक मतला, एक शेर और चंद अशआर। एक तस्वीर बनाते हैं, एक तस्वीर बनाते हैं, एक तस्वीर बनाते हैं, रांझा हीर बनाते हैं। बहुत शुक्रिया। एक तस्वीर बनाते हैं, रांझा हीर बनाते हैं, और हम दीवाने गालिब के, हम दीवाने वाले हम दीवाने गालिब के वो फिर मीर बनाते हैं। बहुत शुक्रिया। हम दीवाने गालिब के वो फिर मीर बनाते हैं, और हुस्न को इश्क सिखाने की, हुस्न को इश्क सिखाने की कुछ तदवीर बनाते हैं। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। हुस्न को इश्क सिखाने की कुछ तदबीर बनाते हैं, और जिनको ख्वाब नहीं आते, जिनको ख्वाब नहीं आते क्यों ताबीर बनाते हैं। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। जिनको ख्वाब नहीं आते क्यों ताबीर बनाते हैं, और इतने दिन आजाद रहे, इतने दिन आजाद रहे, चल जंजीर बनाते हैं। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। इतने दिन आजाद रहे, चल जंजीर बनाते हैं, और इतना हंसने वाले लोग, इतना हंसने वाले लोग कैसे पीर बनाते हैं। बहुत शुक्रिया। इतना हंसने वाले लोग कैसे पीर बनाते हैं, और उसको दिल बनवाना है, उसको दिल बनवाना है। उसको दिल बनवाना है, हम तो तीर बनाते हैं। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। उसको दिल बनवाना है, हम तो तीर बनाते हैं, और जिनको फूल बनाने थे, जिनको फूल बनाने थे वो शमशीर बनाते हैं। बहुत बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। जिनको फूल बनाने थे वो शमशीर बनाते हैं, और वो फिर आग लगाता है, वो फिर आ गया। वो फिर आग लगाता है, हम फिर नीर बनाते हैं। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। वो फिर आग लगाता है, हम फिर नीर बनाते हैं, और जिसमें सिर्फ मोहब्बत हो, जिसमें सिर्फ मोहब्बत हो वो तहरीर बनाते हैं। बहुत शुक्रिया। जिसमें सिर्फ मोहब्बत हो वो तहरीर बनाते हैं, और हाथों में क्या रखा है, हाथों में क्या रखा है, चल तकदीर बनाते हैं। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। हाथों में क्या रखा है, चल तकदीर बनाते हैं। और शेर आखिर है कि कुछ मीठा हो जाए चल, कुछ मीठा हो जाए चल, हलवा खीर बनाते हैं। कुछ मीठा हो जाए चल, हलवा खीर बनाते हैं। 4-5 शेर के साथ अपनी बात खत्म करूंगा। मतलब कुछ यूं है कि मुझको डर है कि जमाने से चले जाएंगे, मुझको डर है कि जमाने से चले जाएंगे, आखिर लोग बहाने से चले जाएंगे। मुझको डर है कि जमाने से चले जाएंगे, आखिर लोग बहाने से चले जाएंगे, और सिर्फ रह जाएंगे तन्हा से शजर राहों में, सिर्फ रह जाएंगे तन्हा से शजर राहों में, कल को पंछी भी ठिकाने से चले जाएंगे। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया।
صرف رہ جائیں گے تنہا سے شجر راہوں میں، کل کو پنچھی بھی ٹھکانے سے چلے جائیں گے، اور کتنی ویران سی ہو جائے گی پھر یہ محفل، کتنی ویران سی ہو جائے گی پھر یہ محفل، تیر سارے ہی نشانے سے چلے جائیں گے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور ختم ہو جائے گی اس طرح کہانی ایک دن، ختم ہو جائے گی اس طرح کہانی ایک دن، سارے کردار فسانے سے چلے جائیں گے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ختم ہو جائے گی اس طرح کہانی ایک دن، سارے کردار فسانے سے چلے جائیں گے، اور نیند ایسی کہ کسی روز بھی آ جائے گی، نیند ایسی کہ کسی روز بھی آ جائے گی، لوگ ایسے کہ دیوانے سے چلے جائیں گے، لوگ ایسے کہ دیوانے سے چلے جائیں گے۔ اور شعر آخر کچھ یوں ہے کہ روز آئیں گے نئے جسم کے پیکر، لیکن روز آئیں گے نئے جسم کے پیکر، لیکن ہائے وہ خلق پرانے سے چلے جائیں گے، ہائے وہ خلق پرانے سے چلے جائیں گے، مجھ کو ڈر ہے کہ زمانے سے چلے جائیں گے، آخر اشلوک بہانے سے چلے جائیں گے۔ بہت شکریہ، بہت شکریہ۔